السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم أعزائي الكرام، عزيزاتي الكريمات، في فيديو جديد على قناتكم التربويات مع الأستاذ محمد البخاري. في هذا الفيديو إن شاء الله غادي ندير معكم فرض من فروض اللغة الفرنسية المرحلة الأولى المستوى الخامس ابتدائي، مادة اللغة الفرنسية بالضبط لا كومبريونسيون دو ليكري، يعني لو تكست اي سي كيستيون، تكست والأسئلة ديالو، النص والأسئلة ديالو. إذا بداية كنتمنى أنكم تدعموا قناة التربويات مع الأستاذ محمد البخاري بالاشتراك والضغط على زر الجرس باش يبقى يوصلكم جميع الفيديوهات اللي كنقدم من فروض ودروس وكذلك امتحانات إشهادية. إذا مرحبا بكم وزيدوا دعموا القناة. لو تكست هو هذا بعنوان قاد المالح، وعندي 5 كيستيون سون تري سامبل، 5 ديال الأسئلة ساهلين بزاف غادي نحاولوا نجاوبوا عليهم. بروميييرمون جو في فو لير لو تكست، أول حاجة غادي نقرا لكم هذا لو تكست هذا. قاد المالح، قاد المالح est né le 19 avril 1971 à Casablanca dans une famille juive marocaine. Il affirme dès son plus jeune âge sa volonté de réussir une carrière artistique. Il quitte son pays natal, le Maroc, à l'âge de 17 ans afin de vivre d'autres expériences au Canada. Après avoir passé 4 ans à Montréal, Gad Elmaleh s'installe à Paris et suit une formation artistique au cours Florent pendant 2 ans et demi. Gad Elmaleh se lance en 1997 dans son premier spectacle Décalage. Après le succès rencontré par ces spectacles, Gad Elmaleh privilégie sa carrière cinématographique ou bien cinématographique. L'humoriste Gad Elmaleh s'inspire régulièrement de sa vie privée pour ses spectacles. Il démontre également une grande facilité pour les rôles dramatiques. Gad Elmaleh est actuellement l'un des plus grand humoriste franco-marocain. نحاول دابا نعاود لا ليكتور وغادي نشرح لكم اون عربي. قاد المالح، قاد المالح ايني لو 19 افريل 1971 ا كازابلانكا دون اون فامي جويف ماروكان. قاد المالح تزاد في 19 افريل 1971 في الدار البيضاء من واحد الفامي ولا واحد العائله يهوديه مغربيه. الى فيرم دي سون بلو جوناج sa volonté de réussir une carrière artistique. هو بين ملي كان صغير القابليه ديالو ولا الرغبه ديالو باش ينجح واحد المسار الفني. Il quitte son pays natal, le Maroc, à l'âge de 17 ans. اذا هو خرج من البلد الاصلي ديالو المغرب في عمر ديال 17 سنه. Afin de vivre d'autres expériences à Canada. من بعد عاش تجارب اخرى في كندا. Après avoir passé 4 ans à Montréal. من بعد ما دوز 4 سنين في موريال، موريال هي مدينة في كندا. قاد المالح سانستالا باري، قاد المالح تانستالا فين؟ في مدينة باريس. اسوي اون فورماسيون ارتيستيك او كور فلورون بوندون 2 ans et demi. ومن بعد تبع واحد التكوين اللي هو فني في هاد كور فلورون بوندون 2 ans et demi، لمدة 2 ans et demi. Gad Elmaleh se lance en 1997 dans son premier spectacle décalage. إذن قاد المالح تلونسا يعني بان مزيان في أول سبيكتاكل ديالو اللي سماه ديكالاج. أبخي لو سوكسي رونكونتخي بار سي سبيكتاكل، من بعد داك النجاح المبهر اللي كان في لي سبيكتاكل ديالو، قاد المالح بريفيليج سا كارييير سينيماتوغرافي، يعني قاد المالح حاول يتبع المسار ديال السينما أو التصوير السينمائي. L'humoriste Gad Elmaleh s'inspire régulièrement de sa vie privée pour ses spectacles. Gad Elmaleh اللي هو فكاهي كيجيب داك المواضيع ديال الفكاهة ديالو من حياته الشخصية. Il démontre également une grande facilité pour les rôles dramatiques. وبين أيضا واحد السلاسة واحد السهولة في لعب الأدوار الدرامية. Gad Elmaleh est actuellement l'un des plus grands humoristes franco-marocains. إذن قاد المالح يعتبر اليوم من أفضل أو من أحسن الفكاهيين المغاربة الفرنسيين، يعني فرانكو ماروكان. سامي دابا غنحاولو نجاوبو على لي كيستيون بروبوزي إيسي. غوليف دونك غادي نحاولو نستخرجو من تكست لو تيتخ دو تكست لا سورس. لو تيتخ هو هذا قاد المالح، دونك لو تيتخ، لو تيتخ قاد المالح مالح. pour la source، la source هو هذا كامل https://www.gadelmaleh.com
الو سين بوان اف ار اتسيتيرا اتسيتيرا حتى الاخر داكور. هذا هو لا سورس كامل سي بيان. لا دوزيام كاستيون سويف افيك موا توجور. او اي كان قاد الملح ايتيل ني فاين وفوقاش تزاد قاد الملح. دونك حنا شفنا في لو بروميي باراغراف هنايا قاد الملح اي ني لو 19 افريل 1971 ا كازابلانكا داكور. دونك او c'est-à-dire à la ville de Casablanca, à la ville Casablanca, يعني الدار البيضاء, quand Fouqach Z est né Z 19 avril pardon 1971. D'accord? Donc Z Casablanca, 19 avril 1971. Deuxièmement, la troisième question, suivez avec moi toujours. Combien d'années Gad El Malah a-t-il passé à Montréal? شحال دوز Gad El Malah في Montréal, اللي هي مدينة كندية. رجعتو شفتو في لو تكست, غتلقاو في لو دوزيام باراغراف. Donc après avoir passé 4 ans à Montréal. Donc دوز شحال 4 سنين في Montréal. Donc il a passé 4 ans. ها هي نديرو كروا. قاد الملح جوتيل سولومون لو رول ديموريست. واش قاد الملح فقط كيلعب الادوار ديال الفكاهة؟ لا نو, حيت حنا شفنا هنا كيقول لك جوستيفي تا ريبونس ا بارتير دو تكست, يعني علل جوابك من التكست. هو الا بغينا نعلو الجواب هنايا في هاد الباراغراف هادي. لو موريست قاد الملح سانسبير ريغولييرمون دو سا في بريفي بور سي سبيكتاكل. il démontre également une grande facilité pour les rôles dramatiques. بون نكتبو هادي. دونك il démontre une grande facilité, donc une grande facilité pour les rôles dramatiques. Donc il joue le rôle, les rôles dramatiques, ça va, drame, amal drame, c'est bien. Deuxièmement, la cinquième question et la dernière question relève dans le texte le nom d'un spectacle présenté par Gad Elmaleh. Yani, le nom d'un spectacle. واحد le spectacle, اسم ديالو راه ذكرو هنايا في le texte. Donc, Gad Elmaleh se lance en 1997 dans son premier spectacle décalage. سمى décalage. Donc, le nom de son spectacle, de son premier spectacle. Spectacle et décalage ES. D'accord. بعدا غادي نكون كملت هاد لا فيديو. كنتمنى انكم تزيدوا دعموا قناه تربويه مع الاستاذ محمد البخاري بالاشتراك والضغط على زر الجرس باش يوصلكم جميع الفيديوهات اللي كنقدم. كنت معكم من الاستاذ محمد البخاري, والسلام عليكم ورحمه الله تعالى وبركاته.